Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh pour communiquer en français de la 5e année d'enseignement primaire, nouvelle édition 2021. Donc aujourd'hui, nous avons la 3e page concernant l'évaluation diagnostique. Donc la langue et la production de l'écrit dans la page 10. Donc on va commencer par la grammaire. Premièrement, dans le texte de lecture Ibn Battuta. Prince des voyageurs, je relève un nom masculin et un nom féminin. Donc في النص اللي شفنا نتاع ابن بطوطة في الصفحة السابقة دونك غادي نستخرجوا واحد الكلمة أو واحد الاسم مذكر وواحد الاسم مؤنث. دونك مثلا parmi les mots اللي كاينين مثلا في هذاك النص ماسكولين كاين عندنا monde islamique. Donc si vous rappelez donc مذكورة تمايا monde islamique. Un nom féminin donc la taille. Donc تحدثنا تمايا على la taille de Ibn Battuta. Il y a plusieurs mots, plusieurs noms. Donc هنايا فقط خدينا جوج. هذا c'est un nom féminin كنقولوا une taille وكنقولوا un monde. Je transforme en phrase négative. Donc c'est quoi la phrase négative? C'est une phrase. Donc pour transformer la phrase affirmative, c'est le contraire de la phrase affirmative. يعني كاين عندنا الجملة المنفية اللي هي la phrase négative وكاين عندنا المثبتة. donc الجملة المثبتة ما فيهاش ne pas بينما المنفية كتكون فيها ne pas, ne jamais, ne personne. المهم فيها ne. وهنايا هاد les deux mots ne et pas كيأثروا le verbe. Donc comment transformer la phrase كنكتبو je. Première des choses كنحددو le verbe عندي هنا am. باش نرجع لا phrase ديالي une phrase négative كنستعمل ne pas donc عندي ne يكون في الوسط كنحط le verbe. هنايا n'aime pas les voyages. هنا في هذه الجملة هذه غادي نلقاو هنايا حنا ولكن هنا غادي نقولوا إذا التقى ساكنان في حديث ما سبق. إذا كنحيدوا هذا الأو وكتعطينا je n'aime pas les voyages. Point. La troisième question, je retrouve la question. On a une phrase de réponse وخصنا حنا نلقاو la question. Je m'appelle Mohamed Ibn Battuta. Et dans la question, comment t'appelles-tu? Comment? ما هو اسمك? Comment t'appelles? Comment t'appelles-tu? Donc c'est ça la question qu'on peut poser pour que هذه تكون la réponse. Quatrièmement, j'encadre le groupe nominal sujet dans la phrase suivante. Donc باش نلقاو le groupe nominal sujet, le groupe nominal sujet كيتوقف فاش يبدا le verbe. Donc هنا خصني نعرف فين هو le verbe. Le verbe عندي اللي مصرف هنا c'est le verbe visiter au passé composé. Ce qui fait دابا إلا بغيت le groupe nominal sujet ندير له l'encadrement هو هذا. Donc غادي نencadrيه كله. علاش سميناه جروب؟ حيت فيه جروب دو مو. ما غاديش نقولوا لو نو ما كنقولوش سوجي كنقولوا لو جروب حيت سي ان جروب دو مو. عندنا هنا ان ديمونستراتيف ان ادجيكتيف ان نون etc. Cinquièmement, j'écris au singulier les yeux noirs. donc الا بغينا نرجعوها للسينغولير خصنا كلشي يرجع سينغولير. شنو هو لو سينغولير نتاع لي؟ هو لو. دونك لاحظوا جيدا شنو هو لو سينغولير نتاع يو لي زيو يو اي. فوالا لوي. نوار شنو هو لو سينغولير نتاع نوار؟ غادي نحيد اس وما غاديش ندير او. علاش؟ لان لوي سي ان نون ماسكولين. وقع لي عاوتاني البروبليم اللي شفنا قبيله. هنا يلتقى ساكنا في حديث ما سبق. اذا هنا غنقول لوي. انا اكسبري كنكتبها باش نتعمد غير باش نفهمكم علاش فين مشات او.
ما انا عارف دير ديبي الا بغيت نكتبها لوي، ولكن هنا كنستعمل البلونكو باش تفهم انت بانه كانت عندنا واحد الاو هنا وتحذفات لان تلاقات او مع او. كذلك بالنسبه لهذه دونك لوي نوار. دونك هنايا من حيث الانوي كنقولوا انوي، دونك ما غنكتبوش او هنايا ديال الفيمينا وكنحذفوا اس ديال البلوريال. دونك اون باس à la conjugaison. Premièrement, je conjugue au passé au présent de l'indicatif les verbes entre parenthèses. Donc هاد les verbes خصني نصرفهم في البريزون. دونك خصني نشوف شنو عندي كوم جروب نومينال سوجي. خصني نعرف شنو عندي في السوجي. هنا عندي نو، هنا عندي فو. اذا خصني نختار من لا تيرمينيزون تاع نو ولا تيرمينيزون تاع فو. دونك la première personne du pluriel. Donc finir. Finir, c'est un verbe du deuxième groupe. Qu'est-ce qu'on va dire? Finissant. Finissant. وهنا la terminaison هي ans. هنا عندي dire. Donc dire, c'est un verbe du troisième groupe. عنده واحد تصريف خاص. شنو هو؟ dites. Vous dites. كنقولوش vous disiez. EZ. Non, كنقولو vous dites. Donc هنا un point. Donc, la deuxième question, j'écris les verbes entre parenthèses au temps demandé. إذا عندنا هنا طلبوا لينا البريزون دو لانديكاتيف، حتى هنا البريزون دو لانديكاتيف، هنا لو فيتور، وهنا لو باسي كومبوز. إذا بريزون إذا عاوتاني خصني نشوف شنو عندي في شنو عندي في هذا لو جروب نومينال سوجي، هو اللي كيخليني نعرف نصرف لو فيرب. هادو اللي ملون بالاصفر هما اللي كنقرر بهم شنو خصني نكتب هنا. دونك عندي تي، دونك انا كنعرف انا التصريف نتاع افواغ جي تيا الا نوزافون. اذا تيا، اذا هنا غتجي اس. سيبارون الا بغيت انا نرجعو على شكل برونون غادي نقول il. إذا هاد لو فيرب خصني نصرفو كوم ايطون بحال اللي كنصرفو لا تروازيام بيرسون دي بلوريال. كيسكو جو في دير؟ elle habite. وشنو هو لا تيرمينيزون تاع لا تروازيام بيرسون دي بلوريال؟ هي او ان تي. il habite. حيت انا كنصرف في البريزون، يعني كنحضي لو طون وكنحضي لو سوجي باش نعرف نصرف لو فيرب. نو لو فيتور. دونك نو شنو غنقولو؟ فيزيتورون. visiteront. Donc هنايا R O N S هي la terminaison تاع الفيتور. لو باسي كومبوزي نتاع فيزيتي شنو عندي هنا؟ ابن بطوطة سي لا ميم شوز كو il. هذا هو لو برونون بيرسونيل ايكيفالون ديال ابن بطوطة. دابا الا بغيت نصرفو شنو غنقول؟ il a، حيت فيزيتي سو كونجيغ افيك افوار، دونك غنقولو il a visité. و لو بارتيسيب باسي نتاع لو فيرب فيزيتي هو كنحيدو ار وكنديرو او اكسون. اون باس ا لورتوغراف. جو كومبليت افيك لان دي دو مو ميز اونتر بارونتيز. اذا غنختار بين ا اكسون، هادو كنسميوهم لي زومونيم. ils se prononcent de la même manière, ils s'écrivent différemment. mon père هنايا voyager. كنلاحظوا بان هذا سي لوكسيليير، c'est le participe passé ديال le verbe voyager. donc هنايا غنستعملو a، c'est-à-dire avoir. هذا حيت هذه avoir وهذه c'est une préposition. donc هنايا غتكون a sans accent وهنا a avec accent. son cheval هنايا عندي هذا c'est un adjectif. اذا هنايا c'est un adjectif d'attribut، donc غتكون est. وهنايا jeune et rapide هادو جوج ديال الصفات ça وهادي c'est une coordination، donc غادي نستعملو et. donc d'abord la deuxième question, je mets le sujet au pluriel et je réécris la phrase. اذا عندي le sujet. شنو هو le sujet اللي عندي هنا؟ le sujet عندي هو je. اذا الا بغيت نرجعو للبلوريال شنو غنقولو نو. كنهضر على راسي انا واحد. الا بغينا نرجعو للبلوريال خصنا بزاف فينا. دونك نو. الا بغينا نصرفو ايمي افيك نو غنقولو نو زيمون.
ONS, les voyages. Donc les voyages, c'est pas grave, ما غاديش يوقع عليها التغيير. Donc هنا اللي كيتاكوردا هو le verbe et le sujet. Donc on passe à la production de l'écrit. Je remplis cette fiche de renseignements sur Ibn Battuta. Donc nous avons déjà lu le texte. D'abord غادي نملؤوا les informations خاصين بابن بطوطة. Le nom تاعو سي ابن بطوطة. غادي نكتبوا اي ماجيسكول بطوطة وبي حتى هي ماجيسكول. ابن بطوطة. Pardon. Oui, Mohamed, c'est le nom. Le prénom تاعو c'est Mohamed. Donc Mohamed Ibn Battuta. La date de naissance, c'est le 24 février. هادشي راه كاين في le texte précédent. Février 1304. 1304. Le lieu de naissance, Tanger. Donc هو تزاد في مدينة طنجة المغربية. La nationalité marocaine. Donc, ou bien c'est un Marocain, comme vous voulez. Donc, sa nationalité est marocaine. Donc, voilà tout ce qui concerne l'évaluation. La prochaine fois, on va commencer la première unité de ce livre pour communiquer de français de la 5e année d'enseignement primaire.